दिल पे कलम की ज़रब लगा, ला इलाहा इल्लल्लाह। दिल के मर्ज की है ये दवा, ला इलाहा इल्लल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. آمنت بالله صدق الله العظيم. दुआओं की दरख्वास्त। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।